سلام تخطاتلتي فيلمنا مسمورنا لو معتينا بزحرخلكم تاريخاو فيلمي كوستكم إذا تاريخ كم زيوز جمر حدا سباي قحاف متراقمي زخون عبي قرقواد يفحرمو إذا قرقواد عبز فحرلو اوان حدا عبي ورق إزمسل عبي دستي يراكب عبزي جيزي إذا سباي نزي بورق إز تسرح زمسل نعترو قدس إذا لو دستي زعوقو كيف لقى بتي زبلج لج نجاروت راح تسحبو سلازنا برا نابجزو يوسدومو حتيو يقمطو زي سبعي على حمسلا زنبرأو سواء أن حلبة ناب تزرخبو ورق أمادستي يقمطو دحرستو السنة دقايق اتي سوا كورق أمادستي مليئو كفاس السيريو أبزي ساعات زي سبعي بتعمي يقرم مخنياتو اتي زحلبو سوا أبتي دستي فرقي سلازنا مخنياتو دما مدأنو نمنتاي يوسخيليو زقرم الناقوية نابكالي عبي متحزي يغيرو حجون مالئو سؤالي فاسس متقرشاقن عبي زبالة برمين زمسل بمولئو إذ ورق أما دستي كل عفو بمدفع يقلبطو زي ورق أما عتروريو إذ السبعي بتعمي يدمم إذ دستي ناي هندي تباباوان قدمي أشحت عمتات كم زسرحوو يستوعلمو زهبكايو زبازح عترو دما يولو بتعمي دنقن يحقوسن كاب جيزي ناب جيزي يوري أمو حانت جنزب انت أميتلو شعو ازدستي اسكاب عفون مسفرتون ملئلو كرشي ملم از السبعي جنزب خونم اشتيباني انت اتلو دما معتباني افتي دستي ملئو يفسس كمزين دابله كاب عمت ناب عمت بزو حفتي بمخعبات كابتا حنتي نئشتي هدمو غزا صبق فيلا بمسرح غزو لوتم بزي نايزي سبايزي حفتي نوت انزغرمم ليابو عبتي بلا غزا ليتي بدقسو بمئتاو كسرقو يفتنو كشين مركب نابتي غزا كازنا زلو بوتا بمخاد يفتشمو عبزوشتي خزناغن كاليوم زرخبو اتي ورق أمعتروم زمسل عبيدستي جنا ورق إيو إزي بموال حيزمو كواسو انت فتنوم توم نايتي غزا حلوتي كابدوك عصوم يتسؤمو كقواييوم يفتنو جن كحزوم أيكالون دحري بزح مقياي اتي حدا حلاوي نتا حدا لوا اتي ورق إزمسل دستي زحازة بتي زحازو حتين زمسل مهرمي يهارمومو أبز وانزي اتا دستي كابتي نايزي سبعي إيد تود أمو ناب حدا حابي بنتو وحج فسو زنبرة تأتي بدحرزي زاورك أما دستي بتي وحج توقح قيحة ناب كالبوتا تخيد اتوم ليابون قبيت أما اتوم موقعيتون قبيت أما تترب حدا معتقن حنتي سبيتي اتناب وحزي زلو بوتا انت خيد إذا عترو أبعاتت أجيعة ترخبا نسادما بخال حسيباتها زي كونس انت أيو إزيلا تدنيقا بتتصبعو ملكوعن راح تسحبا نابقزعا توسدوم أبزي وانزي إذا سبيتي كوكيس تأبيسا بزي أقحازي حيزا نعداقا تخيدمو أبتي تسرح اللبوتا مسبتحت اتيزا حازة كوكيس مالئو يفسس تريقوم إذا بزوح كوكيس مسكونة بتعمي تجرمت انتشتت كودا أيكالن أبز وانزي إذا سبيتي بتعمي تجرمن تسدم منمو نابجز أمتيا نابتي أسماتنيا دستي حنتي جنزبت اتيمو بقطبت أبزي حبا إذا دستي بتعمي سلزدنقا ولا حدا سب كيريو إلا بمفرح حنت جنزب هبا بزوح جنزب سلزبازلو تحابئة جنزب ممرات أو تجمر دحر بزوح معلتات زي جنزب بتعمي بزحو بتعمي سلزنبارم زي قرشي زي تشكيما نابانكي توسدو أبز اوان زي اتي زي تبازح جنزب قطري نايتي جنزب حدا عينت قطري سلزنبارم اتي بانكي يخسا بستخسست ناب اسري بيت تأتو أبز اوان زي مخنياتو اتي ورق أما عترو زهبكايو نجر يوزب بازح اتا جنزب دما بعلا هباتا بعلا بتدقاقامي سلت بازح
ፎርጅድ ቅርሺ ኢኺ ሰሪሕኪ ብምባል እቲ ባንኪ ዘእሰራ። ኣብዚ እዋን እዚ ኣብቲ ውሽጢ እስሪ ቤት ዝኾነ ክልተ ለያቡ ኣሕዋት ትፋለጥ። ካብ ሓንቲ ናይቲ እስሪ ቤት ዝተኣሰራሉ ገዛ ኣነ ኣዛዚትየ ባህሊት ስለ ዘድሓነተን ንሳ ድማ ብጣዕሚ ነዘን ክልተ ኣሕዋት ትፈትወንን ትቀራረበትን ጀመረት። ድሕሪዚ እዩ ብዛዕባ እቲ ወርቃማ ድስቲ ክትዕልለን ዝጀመረት። መወዳእቲ እውን ኣበይ ከም ዝቐበረቶን ኣበይ ከም ዝገበረቶን እዛ ሰበይቲ ንዘን ክልተ ለያቡ ኣሕዋት ነገረተን። ምክንያቱ ንሳ ን30 ዓመታት እዩ ተፈሪድዋ። እተን ክልተ ኣሕዋት ግን ይፍትሓ እሞ ካብ እስሪ ቤት ምስ ወፃ ናብቲ ዝሓበረትለን ገዛ ይኸዳ። ኣብዚ እዋን እዚ እታ ሰበይቲ ዝሸጠትሉ ዓብይ ነጋዳይ ናይ ከፍቲ ስለ ዝነበረ ናብዚ ገዛ ከመይ ኢለን ከም ዝኣትዋ ክልቲአን ይበላሓታ። እዘን ኣሕዋት ለያቡ ስለ ዝነበራ ብዙሕ ኣይጠፍአንን። እኳ ደኣስ ሕማቕ ሕማም ናይ ከፍቲ መፂኡ ስለ ዘሎ ክታበት ናይ ከፍቲ ክንኸትብ ኢለን ናብቲ ገዛ ኣተዋ። ሓዲአን ሓደ ከፍቲ ሪኣ ሓዲአን ድማ እቲ ዝበለተን ቦታ ዝቐበረትሉ እዛ ሰበይቲ የማዓድዋ። ናይቲ ገዛ በዓል ዋና ዝኾነ ሰብኣይ ካብ ሓንቲ ፅብቕቲ መኪና ይወርድ። ምስ ወረደ ልክዕ ይርኤን እሞ እቲ ሰብኣይ ቅድሚ ሕጂ ናይ ኢዱ ሰዓትን ወርቅን ሰሪቐን ስለ ዝነበራ የላልየን እሞ ብፍጥነት ነቲ ሓላዊ ናይቲ ገዛ ዓብይ ማዕፆ ክዓፆ ኣዘዞ። ንሱ ድማ ናይ ጎይትኡ ትእዛዝ ሰሚዑ ዓፀወም። እዘን ኣሕዋት ብዙሕ ልምዲ ስለ ዝነበረን ድሕሪ ብዙሕ ባእስን ጉያን ሓንቲኣ ናብቲ መኪና ብምእታው ነቲ ሓንቲ እውን ብኢዳ ብምስሓብ እቲ መኪና ኣቴን ነቲ ማዕፆ ብምስባር ብሓይሊ ነታ መኪና ኣልዒለን ካብቲ ገዛ ወፅኣ። ይኹን እምበር ተስፋ ከይቆረፃ ንኻልኣይ ግዜ ዕድለን ፈተና። እቲ ፈተንአን ድማ ኣብቲ ንሰን ዝነብራሉ ከባቢ ዝነበረ ሓደ ድኻ መንእሰይ ናብቲ ናይዚ ሰብኣይ ገዛ ብምኻድ ስራሕ ክጥይቕ ሓተቶኦ። ንሱ ድማ ከይዱ ስራሕ ሓተቶ። እቲ ሰብኣይ ድማ ከፍቲ ክትሕሊ ትኽእል ኢኻ ኢሉ ጠየቆ። ንሱ ድማ እወ ይኽእል የበሎ። ድሕሪዚ ኣተወ። ልክዕ ምስ ኣተወ እቲ ዝበልኦ ዝሓበረኦም ቦታ ብምልላይ ጉድጓድ ክፍሕር ጀመረ። ግን ፈሊጠን ብዙሕ ጥረ ገንዘብ ስለ ዝበልኦ እቲ መንእሰይ ኣታሊለንኦ እየን ነይረን። ምክንያቱ ወርቃማ ድስቲ እንተይለንኦ ቀዲሙወን ዝኾነ ክሓስብ ዶ ይኽእል ኢለን ብምሕሳብ ንሱ ድማ እናፈሓረ መጀመርያ ነዛ ወርቃማ ድስቲ ረኽባ እሞ ይስንድዋ። ብድሕሪኡ ጥረ ገንዘብ ስለ ዝተባሃለ ጥረ ገንዘብ ይእልሽ ነበረ። ኮይኑ ግና እዘን ለያቡ ጎርሓት ስለ ዝነበራ በቲ ናይ ዝገዛ ሓፅር ኮይነን ይከታተልኦ ነበራ። እዛ ወርቃማ ኣስማተኛ ድስቲ ድማ ኣብቲ ጥቃዳ ከፍቲ ኮፍ ኢላ ማይ መሊኣ ተንፍስስ ማዕደን ይርአኣ። ሓንቲኣ ድማ ከይዳ ከተምፅኣ ፈተነት። ይኹን እምበር እቲ በዓል ዋና እቲ ገዛ ነዘን ቆልዑ ይከታተለን ስለ ዝነበረ ንሓንቲአን ይርአን። ካብኡ ድማ ፈሪሐን የምልጣ። ኣብ መጨረሻ ግን ሳልሳይን ናይ መወዳእታን ካልእ ሓሳብ ሓሰባ። ማንም ሰብ ከሓተታ ብሓይሊ ምስ መኪነን ኣተዋ። እሱ ድማ እዛ ድስቲ ወርቃማ እዚኣ እንታይ ብልሓታ እንድሕር ነጊርክናኒ ክህበክኒ ኢሉ ብምሕታት ጠየቐን። እቲ ሓንቲ ሓፍታ ግን እዚ መዘከርታ ናይ ወለድና እዩ ስለዚ ክትህበና ኣለካ ብምባል ጠየቐቶም። ኣብዚ እዋን እዚ ነዚ በዓል ሃፍቲ ኣቦኡ ኣብ ጥቕኡ ስለ ዝነበረ መዘከርታ ናይ ወለደን እንተኮይኑ ሃበን ኢሉ ንወዱ ኢዱ ይሃርሞ። እቲ ሒዝዎ ዝነበረ ሽጉጥ ናብቲ ኣስማተኛ ድስቲ ይወድቕ እሞ ልክዕ ምስ ወደቐ ፈጢና ሓንቲኣ ናብቲ ሰብኣይ ትትኩስ። እቲ ሰብኣይ ግን ክልተ ጥይት ጥራሕ እየን ዘለውኦ ኢሉ ክስሕቕ እንትፍትን እቲ ኣብ ኢዳ ዝነበረ ሽጉጥ ናብ መሬት ሸንድያ ካልእ ሽጉጥ ካብቲ ኣስማተኛ ዘገርም ወርቃማ ድስቲ ሽጉጥ ምስ ኣውፅአት ብጣዕሚ ተገረመ፣ ፍዝዝ በለ። ንሳተን ግን እቲ ዝደለይኦ ስለ ዝረኸባ እናጎየያ ካብቲ ገዛ ብምውፃእ ብመኪና ገይረን የምልጣ። ይኹን እምበር ነዚ ዝረኣየት ሰብኣይ መኪናን ዓጀብትን ብምሓዝ ደድሕሪኡ ክሃድነን ጀመረ። ይኹን እምበር ክሕዘን ኣይከኣለን። ንሳተን ግን ዝሓሰብኦ ኮይንለን ሃፍቲ ብሃፍቲ ኮይነን ብዙሓት መኻይንን
ብዙሕ ኣቕራሻትን ኣከባም እታ ሰበይቲ ቃል ኣቴናላ ስለ ዝነበራ ብዙሕ ገንዘብ ኣብ ባንኪ ኸይደን ኣቐመጣላ ካብ ዝረኸብኦ ኩሉ 50 ሚእታዊ ንጽጉማት ብምሕጋዝ ብዛ ናይታ ሰበይቲ ሽም ብረድኤት ይሕግዛ ነበራ ብዙሓት ድርጅታት እውን ብናታ ሽም ገይረን የተሓባብራ ነበራ ብዙሕ ስራሕቲ እናሰርሓ ብዙሕ ዓመት ተቐመጣ እታ ሰበይቲ ካብቲ እስር ቤት ክትወፅእ ከላ በቲ ዓዲ ብጣዕሚ ፍልጥትን ስሚትን ክትኸውን ገበረኣ ንስኻትኩም ከምዚ ዓይነት ኣስማተኛ ድስቲ እንተትረኽቡ እንታይ ምገበርኩም መልሲ ኣብ ኮሜንት ይቐኒየለይ